کوشش کریندے ہن، لیکن او نہیں سکھ سکے۔ لیکن اساں سارے بھیݨ بھرا سرائیکی ٻولیندے ہن۔ میں کیونکہ زیادہ عرصہ کراچی اچ رہی ہاں، اس واسطے میکوں اتنی نوی آندی ہئی، لیکن ہݨ میں کوشش کریندی ہاں، ٻولیندی ہاں، لکھدی وی ہاں تے پڑھدی وی ہاں۔ ساہ وی گھٹ ہن، نواں روڳ نہ لا۔ ساہ وی گھٹ ہن، نواں روڳ نہ لا۔ نہ مار مکا، نواں روڳ نہ لا، نواں روڳ نہ لا۔ ساہ وی گھٹ ہن، نواں روڳ نہ لا۔ نہ مار مکا، نواں روڳ نہ لا۔ تیکوں ہر شے اپݨی وار ݙتی، توں ول وی مجرم آہدا ہیں۔ تیکوں ہر شے اپݨی وار ݙتی، توں ول وی مجرم آہدا ہیں۔ تیݙے مہݨے میکوں مار ݙتا، نواں روڳ نہ لا، نواں روڳ نہ لا۔ بہت شکریہ۔ بہت شکریہ ثانیہ عابدی۔ حاجی عید احمد دھریجہ دے پہلو وچ ٻیٹھن سئیں پروفیسر عامر فہیم صاحب۔ انہاں دی ٻہوں ساری حیاتی جیڑھی ہے پروفیسر شوکت مغل صاحب دے نال گزری ہے۔ سول لائنز کالج وچ کٹھے پڑھیندے رہ ڳئے اور بڑے قربت دے تعلقات ہن۔ گزارش کریساں سئیں عامر فہیم سئیں کوں تشریف گھن آسن، پروفیسر شوکت مغل دیاں یاداں تازہ کریسن۔ سئیں پروفیسر عامر فہیم۔ میکوں سمجھ نہیں آندی کہ میں ڳالھ کتھوں شروع کراں۔ وجہ اوندی اے ہے کہ میکوں اے کریڈٹ حاصل ہے کہ شوکت مغل صاحب کوں سرائیکی اچ میں گھن کے آیا۔ اور میکوں فخر ہے، جیویں مولانا حالی صاحب آکھیا نا کہ بھئی سر سید آکھیا کہ بھئی میں ویساں تاں میں مولانا حالی کوں پیش کریساں، میں تاں گناہگار انسان ہاں، جیڑھے ویلے ویساں تاں میں شوکت مغل کوں پیش کریساں۔ سول لائن کالج وچ اساں ہاسے اکٹھے، کولیگ ہاسے۔ تے ہک ݙینہہ میکوں امید ملتانی صاحب نے آکھیا،